ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭ دېنىزلى مىللەت ۋەكىلى ئەخمەت يىلدىز تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىگە سۇنۇلغان شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىز ئۇچراۋاتقان زۇلۇمنى تەكشۈرۈلۈشى ھەققىدىكى لايىھەگە ئاق پارتىيەگە ۋاكالىتەن ئىنكاس قايتۇردى. ئۇ شەرقىي تۈركىستانغا دائىر خەۋەرلەر خەلقئارا مەتبۇئات ۋە تاراتقۇلاردا كەڭ يەر ئالماقتا. تۈركىيە جۇمھۇرىيىتى بۇ قايغۇلۇق خەۋەرلەرگە يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتىدۇ، دېدى. خىتاي ئەنئەنىۋى ئاي كالېندارى بويىچە يېڭى يىلنىڭ تۇنجى 15-كۈنىنىڭ كىرىشى مۇناسىۋىتى بىلەن پانۇس بايرىمى ئۆتكۈزۈلىدۇ. شەرقىي تۈركىستاندا باستۇرۇش ۋە زۇلۇمنى داۋاملاشتۇرۇۋاتقان خىتاي ھۆكۈمىتى تۈرمە ۋە لاگېرلارغا كىرىشتىن ئامان قالغان ئۇيغۇر ۋە قازاقلارغا پانۇس بايرىمىنى مەجبۇرىي تەبرىكلەتمەكتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرى تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە مۇزاكىرە ئېلىپ باردى. ئامېرىكا زىيارىتىدىن كېيىن گېرمانىيەنىڭ ئوخشاش بولمىغان جايلىرىدا زىيارەت ئېلىپ بېرىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەيئىتى تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى بىلەن ئۇچرىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇزاكىرە قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تۈنۈگۈن ئەتىگەن شېھىت خېلىل ئىبراھىم ئانادولۇ ئىمام خاتىپ ئوتتۇرا مەكتىپى ئوقۇغۇچىلىرى بىلەن بىر ئارىغا كەلگەن پەرھات قۇربان تەڭرىتاغلى ئەپەندىم شەرقىي تۈركىستان ھەقىقەتلىرى تېمىسىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇشتۇردى. ئەنگلىيە ھۆكۈمىتى دائىشقا قاتنىشىش ئۈچۈن سۈرىيەگە بارغان 19 ياشلىق بېنگاللىق شەمىمە بەنگۇمنى ۋەتەنداشلىقتىن چىقىرىۋەتمەكچى. ئىچكى ئىشلار مىنىستىرلىقى بەنگۇمنىڭ ئائىلىسىگە مەكتۇپ ئەۋەتىپ، ئۇنىڭ ۋەتەنداشلىقىنى بىكار قىلىش ھەققىدە بۇيرۇق چۈشۈرۈلگەنلىكىنى بىلدۈردى. تايمس گېزىتىگە سۆز قىلغان بۈنگۈم، مەن بەنتال گرىندىن 4 يىل بۇرۇن قاچقان 15 ياشلىق ئەخمەت قىز ئەمەس. بۇ يەرگە كەلگەنلىكىمگىمۇ پۇشايمان قىلمايمەن، دېگەن ئىدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئىسرائىلىيە باش مىنىستىرى بىنيامىن نېتانياخۇ ئارىسىدا بۈگۈن ئۆتكۈزۈلمەكچى بولغان ئۇچرىشىش بىكار قىلىندى. ئىسرائىلىيە دىپلوماتىيە مەنبەلىرىدىن بېرىلگەن باياناتتا ئىككى رەھبەرنىڭ بۈگۈن تېلېفوندا كۆرۈشىدىغانلىقى بىلدۈرۈلدى.